سلام كما يتطنحو تختاتلتن فتوتن رارا ميديا واناون موياون ميزاناون تحسوتات حزنا قريبنا لنا شانلنا لايك شير سابسكرايب بمقبار سدرا رارا خطكونون منا نابزرزرو مابيلنا شعبية الدماء عمامو إثيوبيا نمدخاميو هابا قدا إثيوبيا دمات ألقاب مئتاو حيال قوسقواسي قبر مهلاو منقست بلتقنا بمحاورات سوابيلون دافلت أي ركاب محاراك الليل ما أخلقون عقرقرن جيركا إثيوبيا نمبتتان يسرح اللوز بلا ميدياتات إثيوبيا بزعبا سرعات قدف بقصالي كقبر زخل زعبا كدهسسا أنفتون تواهبون زلوم بزي إرتراو زعبا زجمر على محتات جميروم بتلمدو حيخو مستودو حرقات كاب مخمسة حلفو حدش أيامت أننا تبخال زحميلوم بريزيدنت إسياس أفورقي أب قدا إثيوبيا رئيتو كاب إز سماعيوم أب منغو إثيوبيان إرتران تفتيرو زلو تتسعيبو دما إثيوبيان بوغان إثيوبيان منقست إرترا تختاقاتي قبر الليالو وقي خفتا اللي إدالو لوزبرو مدارتات كتسمع زيز أنحات تتكون بفلاي دما إثيوبيا قدا يكحي بحري ملكتن إيو كاب زبل زعبا جميراون أب بيتي آجنداتات ترأيوم يوم أب رئيستهم لمدات انكو قوطراون غرباون زبلو زأمسلو مواطو أف إسياس أفورقي زباو خونتات غزي زحلوغ علماو سرعات نناي هزباو ركبات حالك زغلغلن كالوتن هدمان قدميت مرحي قدان أفريقا زبلو زعباتا سدسسن تتكون كاباتهم بزي وهود قنيت نطور ملختن كاب زخير حقدما أمريكا وق روسيان يوكرينن حبرات أوروبان نيتو تشاينان كالوت هاقراوت كالاتون بمن أس أب السرارحهم القاب متاو كتنتنوم يرأم زعبا إثيوبيا ملكتن يون بموبايل دما بمناوراتوا بلوز سماع سياسة فرقون انتخونم قدا إثيوبيا قداين أيوه أبت زوبا كنملت أين خلن يملكتن أيو زبل مدارتات كاسمعون ننوح عمتات تسانيحهم إثيوبيا بزعبات أميتها دما وي ملكتك أي زبل قبر ملسنهابت عرق بمفتعم دما زتفلالي نطفتات فتم زنبرات انتتكون دحري وعلي بريتوريا أبنت الرخز أتوازن كل التهاجرات كن بفلايك قدما منستر أبي أحمد زعباك حبا حريكاب زل على جنرا جميرو دمام أب قداينا يملكتكم من زبل زرباتات سامعهم يوم إثيوبيا بزتفترة مسحاب حدين قدايكي أيكوننا تباهالا زسمعان تخونا إثيوبيا ونن تخونا أباس مرازلو هالكي هقدف سرعة هقدف كتف أني يشبا اللغة بليات سماع بمناوراتوا بلو سرعة إثيوبيا كتفعلو بفلايدما سرعة كيلو زركاب سرعة بلتقنا إثيوبيا يهاسيان سلزلو يحل ألكي إثيوبيا حزب إثيوبيا يزحل ألو زبل سرعة تقدفون ببزحاتا زرارابون داخونا زيز أنحايو إسياس أفورقي إثيوبيا أيكونندو 230 مليون ولاكوا 280 مليون حزبي حلوة نو بحر حقات زون جفات وار ألنا نبهالا لنا بالسودان أبيلنا ناب إرتراخن أتو بزبل يفراروحنا لو بدرونا تابيلنا قداس إلاماتات كنت إقعنا يبلا لو خبل دما سقاطاتو نسنبادون تباريقو نيرو زي كاب كونن تايكن قبرال لنا أبزبلغن إسياس أفورقي نحنا دما أيفالكم النبلوم بزبليو تاقور بيسولوم كاب تعرف حليفونتنا بإرتراز نعزلو من عشا دفرتن حساب ناي ممكات دبلوماساو تعقستو نايرئين ننبعلو مكستات سقطلو زوم حيلتات بقصالي كما يكون يخلو زبلو سقعاتات حديروم زلو انتخونو بوغان إثيوبيا بمناوراتو بيلون منقس إثيوبيا دما سرعات قدفا بقداي إثيوبيا طالقاناتو مسرح خلي إنو لو زبلو مدارتات دما قاتلوم زلو يوم أب العلي حوحات زقبر زلو غسي قتلو يو أبز سومنزي مستيكا قاطم زترعي أب معو بتمزابل تحصات زقاط أما من قسقاس سعيبو بزح كستات سقرب انتخون ناب هزباويان حرن التقراي زنت كستات دما ترأيوم حوحات هزبي بتميت بمقطع مسارح بوليتيكا ناي متقام تكبارو داقما يابلع لهزب تقراي نوعلو يركب كبل دما كوميشنر مرارحة سقعات حرقا إثيوبيا زفلت انتخون زنبو زحات سقوط عن مرارحة بأمرارحة حوحات استنصقا كس دما هزباويان حرنت تقراي تمزابلتي نخيملسو ناب مربتهم كيملسون عددات ميتن حمامن كونو دما اتمرحنا تاب شنكولا لي ركب زبل كس يزقربو زلوم هزباويان حرنت تقراي منقست فيدرال تمزابلتي ناب مربتهم كيملسو اخول ردئت كيوهابن وعل بريتوريا كيفتصمن قورين حيزو زبل كستات بتدقاقامنا عربة زصنحن تخون ابز سومنزي بزترأي منقسقاس يعبو دما وجلا نتي
ኮሚሽነር መራርሓ ስጋት ዘይሕጋዊ ኢሉ ንዝፀውዕ ህወሓት እውን መንግስቲ ፌደራል ኣብ ክልል ትግራይ ንማእኸላት መዕቆቢ መርሃ ግብሪ ልምዓታዊ ሰፍቲኔት ዘቕረቦ ሰብኣዊ ደገፍ ነቲ ዘይተደለየ ዕላማ ንኸይውዕል እናገበረ ቆሪኑ ሒዙና እዩ ዘሎ ክብል ድማ ኣፍሊጡ ዘሎ ህወሓት ክሳብ ሕዚ ኣብቲ ዛዕባ ጠሚታ ዝሃበቶ ግብረ መልሲ ዘየለ እኳ እንተኾነ ጉጅለ ህወሓት ግን ትኩረት ዓለም ለኸ ንምስሓብ ኣብ ትግራይ ኣብ ማእኸል መዕቆቢ ንዝርከቡ ወገናት ዝቐርብ ሰብኣዊ ደገፍ ብምምንጣል ድራማዊ ፕሮፓጋንዳ እናገበረ ክብል እዩ ወቂሱ ዘሎ ዓለም ለኸ ማሕበረሰብ እውን መንግስቲ ፌደራል ብግልፂ ሓበሬታ መረዳእታ ዝልእኹ ሰብኣዊ ደገፍ ናበይ ከም ዝኣተወ ክሓትት ኣለዎ ክብል ድማ ብድራማዊ ፕሮፓጋንዳ ዘይሕጋዊ ጉጅለ ንዝበሎ ህወሓት ክታለል የብሉን ክብል ተዛሪቡ ዘሎ ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ውዕሊ ፕሪቶርያ ዘተዓረቆ ስምምዕነት ክሳብ ሕዚ ተግባራዊ ዘይኮነ እንትኸውን ግን ድማ ክሳብ ዝዓለት እዚኣ እውን ክስታት ዝቐፀሉ እዮም ተመዛበልታ ማእኸል ብምእታው ድማ ሓዲኡ ክመልስ ኣይደለየ እናተባሃሉ ገብረ መልስታት ብመግለፅታት ኣቢሎም ክወሃቡ ዝፀንሑ እንትኾኑ ብርክት ዝበሉ ኣብ ትሕቲ ፌደራል ዝርከቡ ትካላት እውን እንትኾነ ህወሓት ካብ መክሳስ ድሕራ ይበላን ዘይሕጋዊ ጉጅለ ህወሓት ኢሎም ንዝፅውዕዎ ዘለው ኣብ ትግራይ ዝርከብ ውድብ ድማ ሰብኣዊ ደገፍ ንፖለቲካዊ ዕላማ ንምውዓል ዝግበር ዘሎ ፃዕሪ ኩሉ ክርድኦ ይግባእ ክብሉ መንግስቲ ፌደራል እውን ኣብ ትግራይ ዘተኣማምን ቀፃልነት ዘለዎ ሰብኣዊ ደገፍ ተበፃሕ እናገበረ ከም ዝርከብ እዩ ኣብሪሁ እንታይ ዓይነት ደገፋት ገይሩ ዝብል ተዘይዘርዘረ ግን ኣብ ዝሓለፈ ጥሪ 2017 ጀሚሩ ክሳብ ወርሒ ታሕሳስ 2018 2 ሚልዮን ኩንታል ብገንዘብ እንትስላሕ 32 ብር ዝግመት ሰብኣዊ ደገፍ ከም ዝተኸፈለ እዩ ኣፍሊጡ ብርግፅ እቲ 32 ቢልዮን ብር ዝግመት ሰብኣዊ ደገፍ ንክንደይ መዕቆቢ ተመዛበልቲ ዘለው ተኻፊሉ ከመይ በፂሕዎም ብ32 ቢልዮን ህዝቢ ንሓደ ውልቀ ሰብ እንትበፅሕ ከመይ ተሰሊሑ ከመይ ከክንበር ይኽእል ዝብል ዘይነፀረ እኳ ትኾነ ሂበካ ምባል ወፃእ ግን ካልእ ዝሃቦ መብርሂ የለን መንግስቲ ፌደራል ዜጋታት ሰብኣዊ ጉድኣት ንኸይበፅሖም ዘለዎም ጠንካራ ቅዋም ብተግባር ዘረጋግፅ እዩ እኳ ተበለ ጉጅለ ህወሓት ግን ኣብ ትግራይ እቲ ሰብኣዊ ደገፍ ተበፅሐ ንኸይኸውን ብምትዕንቃፍ እቲ ደገፍ ካብቶም ተፀገሙ ወገናት ብምምንጣል ፀላእ ህዝቢ ምዃኑ ኣረጋጊፁ ክብል እዩ ኣፍሊጡ ዘሎ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብበርከት ዝበሉ ኣጀንዳታት እናተኻሰሰ ዝፅንሐ እንትኸውን ተመዛበልቲ ናብ መረበትና መልሱና ኢሎም ኣብ ኣደባባይ ወፂኦም ሰላማዊ ሰልፊ እንትገብሩ ኣባላት ሰራዊት ትግራይ እውን ሕቶና ይመለሰልና ህፁፅ መፍትሒ ወሃበና ዝብል ክስታት ከቕርቡ ዝፀንሑ እዮም ብፍላይ ድማ ምስ መንግስቲ ፌደራል ዘይተፈትሐ ዛዕባ ውዕሊ ክሳብ ሕዚ ፍታሕ ዘይረኸበ ኣጀንዳ ውዕሊ ፕሪቶርያ ብዝምልከት ድማ ምንቅስቃሳት እውን ዝረአ ዘሎ እዩ ብካልእ መዳይት ኮሚሽን ፃዊዕት ደገፍ ኣብ ዝቐረበሉ ኩነታት ብኣማራፅታት ማሕበራዊ ሚድያን ብጉጅለን ብውልቀ ሰብን ዝግበሩ ዘለዎም ወፍርታት ምእካብ ደገፍ ስርዓት ኣሰራርሓ ዝጠሓሱ ዘይሕጋዊ ኣካይዳታት ንዝበለዎም ድማ ኣደብ ክሕዙ ክብል እዩ ኣፍሊጡ ዘሎ መራሒ ሉዓላዊ ቤት ምክሪ ሱዳን ዓብደልፈታሕ አልቡርሃን ምስ መራሒ ቱርኪ ጠይብ ኤርዶጋን ይዝተሎ ኣቦ መንበር ሉዓላዊ ቤት ምክሪ ሱዳን ጀነራል ዓብደልፈታሕ አልቡርሃን ምስ ፕሬዝዳንት ቱርኪ ረሲብ ጠይብ ኤርዶጋን ብዕድመ ኤርዶጋን 25 ታሕሳስ ኣብ ርእሰ ከተማ ቱርኪ ኣንካራ ኣብ ኣዳራሽ ፕሬዝዳንት ተረኺቡ ዕፁብ ዘተካይዱ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቱርኪ ሃካን ፊዳን ከምኡውን ሚኒስተር ምክልኻል ቱርኪ ያሳር ጉለር ዝርከብዎ ሰበስልጣናት ኣብቲ ናይ ኣቀባብላ ስነስርዓት ተረኺቦም منبارمون يرسعن እቶም ክልተ መራሕቲ ኣብ ክልተኣው ዝምድናታት ምዕባለታት ሱዳን ሰብኣዊ ኩነታት ሱዳን ከምኡውን ዞባዊ ምርግጋዕ ዓብ ምርግጋጽ ብዛዕባ ክወሰዱ ዘለዎም ስጉምትታት ዘተ ክገብሩ ከም ዝኽእሉ ኣብቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ድማ እናሓበሩ ይርከቡ ትራምፕ ኣሜሪካ ብናይጀርያ ብልዕሊ እስላማዊ መንግስቲ አይኤስ ሓያልን ዓናውን መጥቃዕቲ ከም ዘካየደ ኣፍሊጥሎም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣሜሪካ ብሰሜናዊ ምዕራብ ናይጀርያ ኣብ ልዕሊ ጉጅለ ረዓድ እስላማዊ መንግስቲ አይኤስ ሓያል ዓናዊ መጥቃዕቲ ኣካይዱ መራሒ እታ ልዕሊ ሓያል ሃገርና አይኤስ እሱብ ግብረ ሽበራዊ ጉጅለ ክብል ብምግላጽ ድማ ንጹሃት ክርስቲያናት ኢላማ ዝገበረ ብዘስካሕክሕ መንገዲ ተቐቲሎም ክብል ከሲሱ ትራምፕ ሰራዊት ኣሜሪካ ተደጋጋሚ መጥቃዕታት ዕውታት ሽቶታት حلفو كم زكايدة انت قالست إذا أفريقيا أمريكا دما التي أبستفر لجزءات سكبر سلو متقعتي مس نيجيريا بموهاد دما كم زتفت يوم زقلت وزلو تخزاتلت نفتو تنرارا ميديا وانا ون مويا ون ميزانا ونتحسوتات على تزيومي مسلو نيروم تمليسنا بخالوت وانا وزعباتات كن الراخبينا channelنا لايك شير سابسكرايب بمقبار سدرارا رايخونو